شەرقىي تۈركىستاندىكى خىتاي دائىرىلىرى 28-دېكابىر كېڭەيتىلگەن يىغىن ئېچىپ، ئۇيغۇر رايونىنى خىتايدىكى ئاشلىق بازىسىغا ئايلاندۇرۇش چاقىرىقىنى ئوتتۇرىغا قويغان. خىتاينىڭ تەڭرىتاغ تورىنىڭ بۇ ھەقتە بەرگەن خەۋىرىدە دېيىلىشىچە، يېقىندا ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارى ما شۇڭرۇي سۆز قىلىپ، خىتاي كومپارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ باش سېكرېتارى شى جىنپىڭنىڭ يېزا خىزمىتى ھەققىدىكى ئەڭ يېڭى يوليورۇقىنى قەتئىي ئىجرا قىلىشنى تەلەپ قىلغان. ئۇ سۆزىدە نۇقتىلىق ھالدا ئۇيغۇر رايونىنىڭ ئاشلىق ئىشلەپچىقىرىش كۆلىمى ۋە مەھسۇلاتلىرىنى ئاشۇرۇپ، رايوننى خىتاينىڭ ئاشلىق بازىسىغا ئايلاندۇرۇشنى تەكىتلىگەن. غۇلجىدا 24-دېكابىر كۈنى يۈز بەرگەن كان ئۆرۈلۈش ۋەقەسىدە يەر ئاستىدا قالغان ۋە ئىزدەۋاتقان 18 كىشىنىڭ كۆپىنچىسى ئۇيغۇر ئىكەنلىكى ئاشكارىلانغان ئىدى. مۇخبىرىمىزنىڭ ئېنىقلاشلىرى داۋامىدا مەزكۇر 18 كىشىدىن ئۈچ كىشىنىڭ كىملىكى ئايدىڭلاشتى. ئۇلاردىن ئىككى نەپىرىنىڭ بۇنىڭدىن 2 يىل ئىلگىرى 16 ياش ۋە 17 ياش ۋاقىتلىرىدا، يەنى تېخى قۇرامىغا يەتمىگەن ۋاقىتتا ئىشچىلىققا قوبۇل قىلىنغان بالىلار ئىكەنلىكى مەلۇم بولدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن خىتاينىڭ يېڭى تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ بىلەن ئۆتكۈزۈلگەن تېلېفون سۆھبىتىنىڭ تەپسىلاتلىرىنى ئورتاقلاشتى. بلىنكېن ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ ۋاشىنگتوندىن ئايرىلىش ئالدىدا ئۇنىڭ بىلەن تېلېفوندا كۆرۈشكەنلىكىنى، ئۇلارنىڭ ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىنى مۇزاكىرە قىلغانلىقىنى ۋە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئالاقە يوللىرىنى ساقلاپ قېلىشنى تەكىتلىگەنلىكىنى بايان قىلدى. خىتاينىڭ ئامېرىكىدىكى باش ئەلچىسى چىن گاڭ جۈمە كۈنى يېقىنقى 10 يىلدا تاشقى ئىشلار مىنىستىرى بولغان 69 ياشلىق ۋاڭ يىنىڭ ئورنىغا تاشقى ئىشلار مىنىستىرى بولۇپ تەيىنلەنگەن ئىدى. ئىگىلىنىشىچە، ماراكەش دائىرىلىرى خىتاي ۋىرۇسى يۇقۇمى خەۋپىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خىتايدىن كېلىدىغان يولۇچىلارنى چەكلىگەن. ماراكەش تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتىدا بۇ چەكلىمىنىڭ دۆلەت تەۋەلىكىگە قارىماستىن، خىتايدىن كەلگەن بارلىق يولۇچىلارنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا، كورېيە، فرانسىيە، ئىتالىيە، ئىسپانىيە ۋە ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەر خىتايدىن كەلگەن يولۇچىلارغا كوۋىد سىنىقى تەلەپ قىلغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. كوسوۋو باش مىنىستىرى ئالبىن كورتى شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ ئۆز دۆلىتىدىكى ھەربىي كۈچىنى ئاشۇرۇشنى تەلەپ قىلدى. كورتى گېرمانىيە ۋىلد گېزىتىدە مۇنداق دېدى: كوسوۋودىكى شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى ئەسكەرلىرى ۋە ھەربىي ئەسلىھەلىرىنىڭ سانىنى كۈچەيتىش كوسوۋو ۋە غەربىي بالقان رايونىنىڭ بىخەتەرلىكى ۋە تىنچلىقىنى ياخشىلايدۇ. ھىندىستان بىلەن پاكىستان يادرو ئەسلىھەلىرى، شۇنداقلا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان پۇقرالار ۋە بېلىقچىلار ھەققىدىكى ئۇچۇرلارنى ئۆز ئىچىگە ئالغان تىزىملىكلەرنى ئالماشتۇردى. ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىغا قارىغاندا، ئىككى دۆلەت يادرو ئەسلىھەلىرىگە ھۇجۇم قىلىشنى چەكلەش شەرتنامىسىگە ئاساسەن، يادرو ئەسلىھەلىرى تىزىملىكىنى ئۆزئارا ھەمبەھىرلىگەن.